बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया'i वल मुरसलीन व अला आलिहि व अस्हाबिहि अजमईन। सूरत अश-शूरा। अन इब्न अब्बास ने सवाल शो अन हाज़िल आयत कुल ला असअलुकुम अलैहि अजरा। वो आया है बे मुबारका पैगंबरा दी खल्क़ ता इज़ मुस्तास न पदे तबलीग और पदे दावत अजर न हुआ इल्ला मवद्दत फिल क़ुरबा मीना परिश्ता के देना हुआ दरिश्ती मीना ची योबल सर फ़ता अल्फाज सादर हुआ योबल सर वसल कोल हुआ ज़माता तो ख़ुद के रिश्तेदार में मवद्दत फिल क़ुरबा मीना फरमान ईमान वाले न लौड़े शाबसे वक़ाल सईद इब्न जुबैर सईद इब्न जुबैर में क़ुरबा क़ाल मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम वक़ाल इब्न अब्बास हादिस ने नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम यकुन बतन नो यौम बतन क़ील शात से मुराद क़ुरैश इल्ला कान लहु फीहिम क़राबतुन फ़क़ाल इल्ला अन तसिलू मा बैन कीरी व बैनकुम मिन क़राबा मुसलम मवद्दत अगर रिश्ते मीना दना हुआ कि मा सर वसल के रिश्ता सर उपाले नबी फ़ैदा हासिलेगी ये रिश्ता पाले लिशी जो बल मीना की या बल पैगंबर खबर तवज्जो वर्की शाबते هذا حديث حسن صحيح وقد روي من غير وجه عن ابن عباس رضي الله عنهما وبه قال حدثنا عبد الرحمن قال حدثنا عبد القاسم قال حدثنا عبيد الله بن واضح قال حدثني شيخ بني مرة قال قدمت الكوفة وأخبرت عن بلال بن أبي مرة فقلت إن به لمعتبر قتيل ومحفوظ في دار الذي قد كان فلا قال وإذا كل شيء من قد تغير من العالم وإذا كوفي ترى لمدي وعي قدمت الكوفة كوفي ترى لم وجه كوفي ترى لما إنه قبل لما نبدأ فحد شيخ من بني مرة قدمت على الكوفي فأخبرت ما تخبر رقيشو بنت بلال ابن أبي مرة لا يوكل كوفي گورنر निर्जर जुल्मों ने करी नबियादी नजर पर छुपा फल बोल के नजरिमान हो कर दे बनु अब्बास के और बनु उमय्या के बाद जुइले की शुक्लार में नजर बन बनी बनु अब्बास के तासु तारीख को नबब बोले दासुयुद्दी नबदे के वो बादशाहान दा से तीर शेविली कि जुइले की शेविली दप्लार ने बादशाह अमश्तेदा او یواله بادشاہ نه چې بادشاہ ته غږ دا نو پسترګو کې وته د اور سلایان باندې سترګې وتړندې کړې او به جیل کې جوړې چې دې زما خلاف بغاوت وکړي او جیل کې مړ شوی دا بادشاہ لپاره دومره ظالمان دي شوی دي نو دې سره فقلتو ما وی ان فيه لمعتبرا معتبر معنا عبرت مصدر میمیکا ځکه هورې ورځما لکه ته پټې ظلمونه کړې دي ته بابا ګردان شاند باندې تو محفوظ الفداري التي كانت بنا بس پورے جو کہے کہ نظر باندھو واذا كل شيء منهم قد تغير هر شيء متغير من العذاب والضرب دا عذاب دا پولیس والا دا دیم بادشاہ او دا وکړو هر شيء متغير سو وجود شکل جامع هر سے گڑبڑو پیدا وہ پھر خوشاشن او دے پیاو خامندے کوٹا کیو خوشاش خامندے کوٹا فقلت الحمد لله يا بلال لقد رأيتك ما هو تدري وأنت تمر بنا تمسك بأنفك من غير مباين قول بديني ولا بين دورنا وسم بعد خلق دا غدا وجلنا كبر دا وجلنا قول دار وفرمان لي كيف دورني ودا خلق لنا فرق كاي तकब्बुर के जैसा तफरी शाम पर होने लगी हवाम पर होने लगी नो तुमसे को भी अनफे का और तेरा तकब्बुर दे वो जब दिन वाला पेट दुड़ीना वो अंत बिहार का हाल है यो وقال ممن انت بين بنو مرد عبادنا وقال الا احدثك حديثا عسى الله ان ينفعك به قلت هذه قال حدثني ابو برده عن ابي النبي موسى قال لا تصيب عبد النقمه يوزعهم وما فوق على غير زياده كم الا بذنب نمانا نتشي بإذن الله لني وجهما وما يعفو الله عنه أكثر الله جعفو قيل غلا زيادتي ويجي وقرأوا ما أصاب ابن زبد مما كتب أيديكم ويعفو عن كثير والبسيح مولانا سيرا هذا حديث غريب هذا حديث غريب لا نعرفه إلا لنا ذو الحديث خوشاش بأصل کے
قشاشی میں طویل اوپا سند کے میں طویل اوپا کے قشاشی قشاشہ کباڑ ناسل کی ہوئی تدبوری کی فخبر نو قشاش در کباڑ دے يعني بيقال حرام زين والبسيشة وبه قال حدثنا عبد الحميد قال حدثنا محمد بن بشر العبدي ويعلم عبيد بن حجاج بن دينار عن ابي غالب عن ابي امامه رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ما ضل قوم بعد هدى كان عليه يوم فاست هدايتنا الا اوتوا الجلال يعني ده اسلام نفس سره گمراه شو اکثریت وجدال نو وجوهات اسلام واکثریت دادا اوتوا الجلال جدل پہ جلے مراحل باتیں جدل سے طویل کی باطل طریقہ مناظرے باطل طریقہ مباحثے باطل طریقہ یوم السر بحثنا دا سبب دا گمراہی دا سبب دا گمراہی کردی دا تدان رویخ کاری دا دلیل خرابی و دا تخبر دلیل دا بلنا مضبوط کاری دی دا بل خبر ناولی دا تدان رویخ کاری دی دا بل خبر ناولی دی دا بل دلیل دا نکوری دا دلیل خراب دی خود دا تخبر دلیل مضبوط کاری دی دا تربو دا قرآن و سنت هم نکے ودا دا بدل کی مدلائل پراتے دی غیب سراوات دی غیب سراوات دی غیب سراوات دی اخلق اخواری دی دا گمراہی سرور اصل چیز دا دا بل خبر واولا لگ مہربانی دا بل خبر واولا بل تکینا لان دا بل نام کوئی کتاب بل دیں کسی عجولی دی اخودی او دا بل دا قرآن کنن خلاف کر زد مہربانی کا بل سرکینا دا دمرا جوی ندا او دمرا دنیا مخلوق او دمرا جوی علماء پا باطل نشی کے دے لا يتبع أمتي على الضلال الباورا نقول مقبلة بما دل قوم إلا كدل جدل ما نبيه جدل التوي ولا تسجد لك غراب الباطل بحثنا مباحثه بدليل سر كمزوري بيكاري ثم تلا رسول الله هذه الآيات وربوه لك إلا جدل قرى دليل شو دليل يورا في القرآن الشريف كما الله تعالى فرمائي إنكم وما تعبدون حسب جهنم من دون الله إنكم وما تعبدون من دون الله حسب جهنم وقرا بيقصر قربي يستاسو داخلين لا تمنع الرزاق بدوزخ کی برادی اس عیسی او موسی عیسی او عزیر تم جنت دوزخ یانو ولی دغه میں عبادت کی انکم وما تعبدون من دون الله حسب جهنم نو سپور به چې ما کې پیغمبرانو زمر کریما دا تصدیق اوس اغام دوزخ یان غړي دا به پروپاګاندا کوله وګوره ځان حسب د جهنم دا به هم عبادت کی رسول الله مبارک دا آیت نازل شو چې ما ضربوه لك الا جدلا قوم خصمون از جګړمان دي ما اجهلهم بلسان قومهم دین کوئی چې ما لپاره د عقل استعمال بغیر د عقل دغه کې ما اطلاق بغیر د عقل کې هم مجازان ځکه لکه مجازات دلته کې وما تعبدون نسم مراد شوایا دا اسنان مراد دي من تعبدون نه څه دې لکه ما تعبدون دا څه یې په خبره نو دا ما استعمالي کې دوه څه په والسماء وما بناها ما په معنا د باندې بالکل په مجازي معنا ده دلته په پیغمبران نشي داخل ورته قرآن کې مداربي تعلیم شوی دی قرآن کې مداربي تعلیم شوی دی نو ما په خپل ظاهري معنا مراد دی دا پسې دې ته جدل وایي هذا سبب ټول خلق ما مخکره کې یو تقریر کې یو دغه رافضین اوریدل هغه سوی ورته بخاری وإذا خدای خلیل چیرې دا خدای خلیل چې ابراهیم علیه السلام وإذا خدای خلیل ترې دروغ ویلي وي بخاري کې راځي نو چې دا خدای خلیل دروغ وایي نو د پیغمبر خلیل به دروغ وایي که به نه وایي نو خلکو سبحان الله سبحان الله چغې جوړوي اوس دا خلک پاتې دوکه کوي چاوه اگر دروغ څه شی دی بغیر ځان پیدا اور پیغمبر دا خلیل کو پیغمبر صدیق وای او حضرت عائشہ د ابن صدیق وای او دروغ نه توحیدی او ماته کوئی کړي نو تاسو قسم خبره کول چې هغه ظاهر کې او دلیل راولې او خلک گمراه کوي خلق بالدير باسي وخلق بمدير باسا والبسيط مولانا هذا حديث حسن صحيح انما نعرفه من حديث حجاج بن دينار وحجاج ثقة المقارب الحديث وابو غالب اسمه حسوه سورة الدخان وبه قال حدثنا محمود بن غيلان قال حدثنا عبد الملك بن ابراهيم الجندي قال حدثنا شعبة عن الاعمش ومنصور سمع ابا الضحى يحدث عن مسعود قال جاء رجل الى عبد الله رضي الله عنه فقال ان قاسم دا فقال ما لك ابن اخي سفر وقسم شتا قسم دې خلک دي غریبانو علم نه لیکل
सिर्फ नाथमानान दी और पखो बवातुन लगी आई तकरीरना और वो नशे का और बातिल मंगल नशे का दरो दास कसरम आला ज़माने के मो और बस ऐसा या कुछ no يقول سوي يخرج من الارض الدخان المكنه والغيره ودي قيامت نمخي وياخذ من مسامع الكفار وبدي يقولوا كي ورنا نمزي وياخذ المؤمن كهيئه الزكام او مسلمان بدل كده كالزكام مشان قال وصشوا عبد الله مسؤول متكئا وجلس ثم قال اذا سئل احدكم عما يعلم لتقول اذا اغسل يدعي فليقل به جواب لورقه قال منصور فليخبر به واذا سئل عما لا يعلم او يتقول ذلك اذا مسألة ذات علم لي فليقل الله اعلم ولا فان من علم الرجل علم مراد مضاف مثلا آداب علم الرجل سمعوا آداب علم الرجل اذا سئل السؤال تمشي عما لا يعلمه ان يقول الله اعلم لا علم نري آداب لا علم الله أعلم فإن الله قال لنبيه قل ما أسألكم عليه من أجر وما أنا من المتكلفين متكلفين زمان متسنعين في الجواب تكلف لكم زانا جواب نجوړو ما زانا جواب نجوړو چې راځي جواب ورکوم چې ناراضي جواب نه ورکوم او یو مزدوري په نه غواړم وما أنا من المتكلفين المتكلفين ونزانا جواب نجوړو متسنعين في الجواب إن الرسول صلى الله عليه وسلم رأى قريش أصل جواب تتكي يا قريش استعصوا مستی وکړه په مقابله د نبی الله استعصا د ویل کېږي نافرمانی عصيان مستی په مقابل کې نو قال اللهم اعني عليهم بسبع وقال احسن كسبع يوسف فاخذتهم سنه الاحد بها سنه مرقعه واحسن كل ارشي وشميره چې کله شي پشمیر شي نو لک شي کنه ټول خلک مړ شو څاروي مړ شو حتى اكلوا الجلود والميتة سرمن مرداري قولي قال احدهما العظام يو استاد لا تسويلي دي ده دو استاد يو عمشت يو منصور دي كنا يو استاد لا تسويلي دي عظام اډو کې وخوړل اډو کې خورل اډو کې په وګو کې فوټکاول دي اډو کې وګورينا قال وجعل يخرج من الارض المكنه مفشات الجيرا وته دا لوګيري خو جستر و نظر خرشي نو خلق د المكنه سخکاري لوګي ښکاری او بچا بدل چې قحط شي او باران نه کېږي نو ځمکه تاوره پرېږدي نو چې سړی وږي شي د دې سترګو ته خړخړ ماخر ښکاري او ځمکه هم تاوره پرېږدي فأتاه أبو سفيان فقال إن قوما قد هلكوا فادعوا الله لهم وقال هذا سيوي فهذا لقوله الذي قلت يوم تأتي السماء بدخان مبين شوي دا رسل بجوگی در آلی کدا واعظ وی شابه یخش الناس نور خلق باندې نا احاطه وکي هذا عذاب أليم فکر خبره دا دوخان دی قال منصور هذا لقول ربنا لتفسير قول ربنا اكشف عنا العذاب قال يمشكوا د دې د پیغمبر په دعاو کې دا احد بختم شي اخرت عذاب ختم شي نه ختميږي قال مثل برشتو برشم دې رشه ویلا برشد خدای نیول په بدر کې نیو دا الله پټ نیول لزام هغه عذاب کې مړو ته لازم شو په بدر کې او دخان دام دې شوی دی وقال احدهما او دوست اذان منصور یو منصور او بل عمشو نو یو کس پکې سوي دي امر ویل چې اجازه تر چې امر انشاء الامر ولا موجودن دی رضا څور پسې شا او بل وی روم یو قریب کار مولوی بدرو دا ټول تیر شوی دي نظام یو مبادر د بدل پرد وسره د الله عذاب منظمه ورپسې شا وبه قال حدثنا الحسين بن حريث قال حدثنا وكيع موسى بن عبيد عن يزيد بن عبان عن انس بن مالك رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ما من مؤمن الا وله بابان باب يصل منه عمله وباب ينزل منه رزقه فاذا مات من عليم بل مسلمان دوړه دروازې جاري مراد دروازو نه نفس دروازې مراد او یا اهل ته دروازو دغه د نیک سړي د زمون د طرف نه رضا قوان زمون په دروازه او د دې عمل په نیک عمل خوشبو دي نیک عمل خوشتاري خپل دي ګوره د نیک عمل په مطابق تویل کې دي اعراض التکه خواص دي نیک عمل خپل دي خوشتاري شکل خوشبو دي مزیدار دي چې دې من خوشبو لګي دا په خپل شي نظر لګي او حلال رزق چې راټولېږي دا خوشتاري دا خپل دی دا نیک دی دا خشه دی خوشبوئی کوي نو هغه باندې دوی خوشالي هغه په څه نه ځي وایا فذلك قوله ما وكت عليهم السماء والارض وما كانوا منظرين امين
مراد أسماننا بدروازين أمر السماء وما كان منظرين خلق الحجاب ونبني شكا وكان لا يروني سيء هذا حديث غريب لا نعرفه مقبول إلا من هذا الوجه وسنه بيد يزيد بن أبان القرشي صحفان في الحديث سورة الأحقاف وبه قال حدثنا علي بن سعيد الكندي قال حدثنا أبو محيى بن الملك بن عمير بن أخي عبد الله بن سلام قال لما أريد عثمان جاء عبد الله بن سلام رضي الله عنه عثمان إرادة تجد محصول شو مقبل بيت كي عثمان بن عفان خليفة صالح رضي الله عنه رأي عبد الله بن سلام فقال ما جاء بك سشرا وسط قال جئت في نصرتك فمدد دار استعفادت بردتا قال أخر كل خلق تفترته مانع وشرع فإنك خارج فتبهر وتلك دار من درد من داخل ولك بمسلك حملك إذا لا تفضوما اگر خلاص وضعول جائز دي فاصلة جائز دا مدتا سے نقوم لدى حابیل بشان کار قوما خیر ابن آدم چه قابیل کرو پسے دمر دفارا حملہ ہوگا فسوئی ما انا بباسط یدی الیک لأقتلک انی اخاف اللہ رب العالمین جاده لکه نو د هغه په عظیمت عمل کوم رخصت را لشتا نو چې د خپل نه کوم پته یې نه کوم بس ما ته رسول الله مبارک یې وصیت کړی دی چې دا تواله یو کمیس کې خلک به اراده لري ان يخلعوك اذا کمیس نو باسي نه ورکه نه باسي دا کمیس دې معنا د خلافت په زور غواړي تاسو نه کوم دا یو طریقه جوړ شي بیا به خلک د بل بادشاہ خلاف ورولي چې پرېدا او پرېدي بل به د بل خلاف ورولي چې پرېدا خلافت او پرېدي دا بندا هم جنجال به جوړ شي دا پیغمبر وصیت دی شابه سي قال فخرج عبد الله خلق شرع خلق فيك لو خلقتا فقال يا ايها الناس ان الاسم كان في الجاهليه فلان زمان کو یہ کہ حسین وقصوات سا حسین فسماني رسول عبد الله ورسول مخبول من الكيفان اور نازل بما كذا يتلى كتاب الله نزل فيه وشهد شاهد من بني اسرائيل على مثله فآمن واستكبرتم الذين لم يستعجل بإيمان لرو دور يهوديان كبروا إن الله لا يهدي القوم الظالمين وما كان نازل كفى بالله شهيدا بيني وبينكم ومن عنده علم الكتاب الذي من عنده علم الكتاب استخدم إن لله إذا الله لفاري وطول بند رستاسونا الله غضب بند طول بند اور فرشتے قد جاورتم تاسو گورنیان استاسو بخار کے در مدینہ منور کی فرشتے در احمد گردے پیغمبر کرے لے محبت واحد هذا تابت بلد الذي نزل فيه جنات فكن نازل شيء بديك نبي استاسو فالله اتقوا الله في حق هذا الرجل ان تقولوا تاسو وجه تقلنا يليه بني وجهه والله اكتاب دې مخه تاسو ځنه او بشره گورنیان بلې فرشتے دي در رحمت تقلې غضب پراشي اور لو بدی طول تقلې چې پټ رستاسو نا تيجي نبرو لخذ غضب فلا يقبل الى يوم القيامه قال ربي عبد الله فقالوا لخلق زوي اقتلوا اليهوديه عبد الله بن سلام مكي يهودي مسلمان وكذا ولا يهودي مكه او عثمان مكه شابه هذا حديث غريب وقد رواه شعيب بن صفوان عن عبد الملك بن عمير بن محمد بن عبد الله بن سلام عن جدي عبد الله بن سلام رضي الله عنه وبه قال حدثنا عبد الرحمن بن اسود وابو عمرو البصري قال حدثنا محمد بن ربيعه عن ابن جريج عن عطاء عائشه رضي الله عنها قالت كان النبي صلى الله عليه وسلم اذا راى مخيله اكبر وخيله وليستوى ولی مخیلہ اصل کے خیال نہ ماخوذ سڑی سوچ اور خیال کے دین باران بکی فإذا مر اکبر مخیل استوى نتر نمار بوتر آوتا وہ یارا کی باو فإذا مر السرية قالت بتكشف شوا قالت فقلت له فقال وما أدري لعله كما قال الله تعالى فرشاني ما تفجع له كما قالت أسن أغويتني ولما رأوه عارضا شكول تعاديانه هو يصحاب لك مخكرات تلكوا مستقبل أوديتهم قالوا هذا عارض ممطرنا بل هو ما استعجلتم به ريح فيها عذاب أغشيني كتاشبه وبه قال حدثنا علي بن حجر قال حدثنا إسماعيل بن إبراهيم عن داود عن الشعبي قال قلت لابن مسعود رضي الله عنه عن صحب النبي صلى الله عليه وسلم لا يدل منكم أحد كذي وجه ابن مسعود الجن كنو دي ما تمخ كبير كنا والتابة تقول تفسيره هل صاحب النبي صلى الله عليه وسلم منكم أحد قال ما صاحبه منا أحد بعد دخل كل جملة تقولي نور حديث نقولي ما صاحبه منا سوق سر سوق مرغري نو فسافر के पतलो के वरसा ما صاحبه فلا وسر سوق पतलो के مرغري شبه نه دي سوق سر تلي يواغي وته دي دا معنا بس دا تقرب الصلاه تقول سكارة نقول وسوق قدر تولي
دا خدا تعالی مونږ کول مونږ دی وشپا نو شپینو یوازې وته څو مرګ وسره نو او به مکه تا خپل نه ودیلا نو اغواشو او دیلا اغواشو اوس دویرا او تختاولې شو دا کومه چې وایي یو پته نه لګي چا جو تختاولې د دشمنان دي ما فعل به سبا سره شو فبتنا بشر ليلتين بشر ليلتين باتا دا شپه چې قوم به تیر کړی حتی اذا اصبحنا نتباكي داخل فيها في وجه صحبه اذا نحن به يجيب من قبل حراء قال فذكروا له ان الذي كانوا فيه كسيف مقروا له فتكلم كثيرا قال فقال اتاني داعي الجن فاتيتهم فقرات عليهم قال فانطلق لهم فارانا اثارهم من يبودلوا نمون دلالي اثار خودل واثار نيرانهم دا څه شي په خبره او دا په کوم کې وو په مکه کې ما دا تلوي چې په مکه کې تلو څو په سره نو او چې عبد الله بن مسعود ورو په کوم ځای کې وو په مدینه کې خو دې کې هم عبد الله بن مسعود د بوتلې دي هغه آثار متقول دي هغه ورونه بولي دي قال شايف صدر هو زاد وكان من جديد جزيره وقال كل عام لم يذكر اسم الله عليه دغه د مسلم روایت کې ذکر دي چې لم يذكر یا دي کنه ما تدبیر کړو یا خوف دي او فرما قال من او كل بارد ورد على كل دواء فقال ضمرة بها فانها مثال اخوانكم من الجن نو دا چې دی و چې دا سره نو دا هغه یادې چې قرآن شریف کې کوم ذکر دی دا ما پلان وسره وو نعد ذلك من مناقبنا اوس به شپې نو کو څه چا کړل نه دي هم دا دی بوتلی دی آثار او تاسودلی دي یاد دې خبره او هغه چې ما دې دعوت وکا نبیون هغه چې پیغمبر مبارک مدینه منوره کې تللی دي هغه کې بیا دې وسره باقاعده وو ته بیا تر خام دا وکړی دا چې خلک برازي او تا ته بار دې نه راوځي یاد دې خبره کړه ورپسې شاه سورۃ محمد سورۃ محمد کې لم يذكر کې ذکر مزو غیر تغلبه ورکی پدې او سو بیا ذکر چې الله د مسلمانانو جنت د کافرانو او ما خپل جواب دا کړو چې پیغمبر مبارک دعا ویلو كل علم ذكر اسم الله عليه او لم يذكر يقع في ايديكم تاسو په خلاف کې واقعي کې په دې حال کې او فرمایي دا اغه نه لا حق وقحمو د مخکې مزيات وقایي نو چې هغه ما ذکر اسم الله ثبت کړی او چې لم يذكر ورپسې جاء وبه قال حدثنا عبد الحميد قال حدثنا عبد الرزاق قال حدثنا معمر بن سوريا النبي سلمة عن ابي هريره رضي الله عنه وصف لذنبك وللمؤمنين والمؤمنات فقال النبي صلى الله عليه وسلم اني لا استغفر الله في اليوم 70 مره على حديث ويروى عن ابي هريره رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم انه قال اني لا استغفر الله في اليوم او يا كرم يوم تعرض نشتا او يا دا مراد التفسير دي ها رواه محمد بن عمرو عن ابي سلمة عن ابي هريره رضي الله عنه وبه قال حدثنا عبد الحميد قال حدثنا عبد الرزاق قال حدثنا شيخ من اهل المدينه عن عبد الرحمن عن ابي هريره رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم على الايه يوم يتولى يسد القوم خيركم ثم لا يكون بالبرد نور الله العرب فخري ده پیغمبر دمر اختیار وقتا جاء بالقوم مقبر قالوا يا برياني قالوا من يستقبل بنا فضربت الدم على منكب سلمان منكب سلمان ما الى كيف سلمان قال هذا وقومه جبل هذا وقوم على حيث غريب في اسناده مقال وقد روى عبد الله بن جابر بن هذا الحديث عن عبد الرحمن محكم دي عبارة ضعيف ها وبه قال حدثنا علي بن حجر قال حدثنا اسماعيل بن جعفر قال حدثنا عبد الله بن جعفر بن نجيب بن عبد الرحمن عبد الرحمن فكران ضعيف ها عن ابي هريره رضي الله عنه قال قال ناس من اصحاب رسول الله صلى الله عليه وسلم يا رسول الله صلى الله عليه وسلم من هؤلاء الذين من هؤلاء الذين ذكر الله ان تولينا يستبدل بنا ثم لا يكون امثالنا قال وكان سلمان بجنب رسول الله صلى الله عليه وسلم قال بلغ رسول الله صلى الله عليه وسلم فقيل سلمان وقال هذا واصحابه والذي نفسي بيده لو كان الامام منوطا معلق سوريا سوريتا را حاصل به کی سړی د فارسنا سوريا سو چې د خلقونه ورکشي دي د خلقونه لري شي دی به حاصل کی تمام د مسائل مستنبطه خلق نشي کولی دی به استعمال کوي نو مولانا صاحب سمې وای نو دا فارس نقل بیکار راځي عبد الله بن مبارک دا غیر یو امام ابو حنیفه دا غیر یو وکیل دا غیر یو دا ټول د کوفی څومره راویان تیر شوی دي څومره محدثین تیر شوی څومره فقها او مجتهدین تیر شوی دي سفیان وغیرہ دا ټول په کوفه کې تیر شوی نو بعد حضرات وی ویلا امام ابو حنیفه رحمۃ اللہ علیہ په حق پیشن وی دا څه معنا دا بالکل نه وایو
البته حسن تقاول بيشاق بلا فهم جواز انا نور خلق في لوي علماء دي شوي وربس إشاء عبد الله بن جعفر ووالد علي المديني وقد روى علي بن حجر عن عبد الله بن جعفر الكثير وقال حدثنا علي بن هذا الحديث عن اسماعيل بن جعفر عن عبد الله بن جعفر بن نجيح سورة الفتح وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا محمد بن خالد بن عبد قال حدثنا مالك بن انس عن زيد بن اسلم عن ابي قال سمعت عمر بن الخطاب رضي الله عنه يقول كنا مع النبي صلى الله عليه وسلم في بعض الاصفار فكلمت رسول الله صلى الله عليه وسلم فسكت ثم كلمته فسكت فحررت راحلتي فراحلت فقلت ثكلت امك يا ابن الخطاب انزلت رسول الله صلى الله عليه وسلم ثلاث مرات كل ذلك لا يكلمك ما احلفت بين تعجب دے جتا کہ قرآن نہ لے لگا پیغمبر کے تقدیر کی واجب ہے اس خبر در سر نہ کہ شابه سے قال فما شئت سمعنا كسمعت صالحا صوت صالح يصرخ بمقال وجيت الى رسول الله صلى الله عليه وسلم قال يا ابن الخطاب لقد انزل علي هذه الليله سوره ما احب اني بها ما طلعت عليه الشمس انا فتحنا لك فتحا مبينا هذا حديث حسن غريب صحيح وبه قال حدثنا عبد الرحمن قال حدثنا عبد الرزاق عن بين قتاده انس رضي الله عنه قال نزلت على النبي صلى الله عليه وسلم مالک دلال شهرت رسید لري ها ليقبل الله سنتها نور اسانید اشته دي ها بعد قدم من ذلك وما تاخر من جاءه من الحديبيه فقال النبي صلى الله عليه وسلم لقد نزلت علي آية احب الي مما في الارض فقرأها النبي صلى الله عليه وسلم عليه فقالوا هيا مريم يا رسول الله صلى الله عليه وسلم مريم لك اني ادخل جنته جب خوراک توي پاسانه تیری مريئا مزيدا خوراک توي نو هريئا لك عشت هنيئا عشت مريئا دا خدا لپاره پیدا ده چې قد غفر الله لك ما تقدم من ذنبك نو هنيئا مبارك دی عشت هنيئا ومريئا يا لقد بين الله لك ما تقوى الله واضحا وما لا يفعل بك كسبتيږي يا سات الله بخيري وما لا يفعل بنا ننادي في يدخل المؤمنين والمؤمنات جنات تجري من تحتها الانهار حتى بلغ فوزا عظيما شرع هذا حديث حسن وصحيح فيه وجمع من جارية رضي الله عنه وبه قال حدثنا عبد الرحمن قال حدثني سليمان بن حرب قال حدثنا احمد بن سلمة عن ثابت عن انس رضي الله عنه ان ثمانين عبدوا على رسول الله صلى الله عليه وسلم واصحابه من جبل التنعيم عند صلاة السنة وهم يريدون ان يحيوا بعد وقت یو حدیث في نفسه مشهور دیر اسانید بلری سر دیر بلری ابو هريره نبی عائشہ نبی خدا یو سند بغری ازو بیگه یو سند بیسی بده یو سند کې لکه د ابو هريره په سند کې به یو راوی متفرد نو دا کلمات کې ودا غریب وي کنه حالانکه دا ډېر اسانید دي بخاری کې دی وي خو صرف دا یو سند کې دا یو راوی چې امام مالک متفرد دی نور في نفسه مشهور دی دا په کتاب العلل کې امام ترمذي وایي چې کله به یو حدیث ته غریب وایما سره د دې چې په نفسه به مشهور نو غرابت بدا دا غرابت په حقيقي نوي مشهور وي دا به اضافي وي په نسبت د یو سند بغري ورپسې اشاره او استلاله نور علماء استلاله ورپسې اشاره وهم يريدون ان يقولوا فوقدوا وقد بعثهم رسول الله صلى الله عليه وسلم النبي عليه السلام خالد بن الوليد اخكره جبل التنعيم جبل التنعيم ما كسر نزدې او 3 کیلومتر کې سبا مانځ کې تدویر راځه وایي یقتلوه دې وخت کې نبی عليه السلام حمله وکړي او اخذوا اخذا اونې ولشو نو آزاد تدویر نبی عليه السلام مفتي بري قولا شابا فأنزل الله هو الذي كفى أيديهم عنكم وأيديكم عنهم من لا يرى حديث حسن وصحيح وبه قال حدثنا الحسن وقال البصري قال حدثنا سفيان بن حرب بن شعبة عن كوير عن أبي عبد الرحمن بن أبي بن كعب عن أبي رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم وألزمه كلمة التقوى لا إله إلا الله التقوى يوم نسوا كفر الشرك نفريز اتقاء هذا حديث غريب لا يعرفه مرفوع الا من حديث الحسن بن قتادة وسألت أبا زرعة عن هذا الحديث ولم يعرفه مرفوع الا من هذا الوجه سورة الحجرات وبه قال حدثنا محمد بن مثنى قال حدثنا محمد بن اسماعيل قال حدثنا نافع بن عمر بن جميل الجمحي قال حدثنا ابن ابي مليكة قال حدثنا عبد الله بن زبير رضي الله عنهما وعنه ان النقر بن حابس قدم على النبي صلى الله عليه وسلم قال فقال ابو بكر يا رسول الله صلى الله عليه وسلم استعملوا على قومه القوم مشرك ابو بكر عمر بالله تستعمله يا رسول الله دي مكه وبلغها وتكلم عندنا حتى دور دون قرط شوبة عمر بإمارة إلى خلافه ماذا يوم قصير كتابليات أو إمارة خلافة كما صار خلاف مقصود نو وماذا قبل خخكاري ده
فنزلت هذه الآية أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي. شابته قال وكان عمر بعد ذلك إذا تكلم عند النبي صلى الله عليه وسلم آواز كيف جواز بين شورين حتى يستفهمه تقوس پتے کے جو عمر سے دور آواز کہتا کہا. قال وما ذكر ابن الزبير جده يعني أبا بكر رضي الله عنه. جتنے ذکر کرے تمور فلا. هذا حديث غريب حسن ورواه فقد رواه بعض عن ابي هريره برسول ولم يذكر بان عبد الله بن الزبير رضي الله عنه. وبه قال حدثنا ابو عمار الحسين بن حولين قال حدثنا البدر بن موسى الحسين بن واقع النبي صلى الله عليه وسلم بن عازم رضي الله عنه بقوله تعالى ان الذين ينادونك من وراء الحجرات قال قام رجل فقال يا رسول الله صلى الله عليه وسلم اکثرهم لا يعقلون. ده اعلانو کنا رول وت آداب خیر لا يعقلون. دا معنا قد يقول هذه معنا كل ډیر خراب. ان الذين قصدت يقول ما تقبلوا للوي شيخ يقمر ده يقول ان الذين اغكسان ينادون بجدات واتون من وراء الحجرات يقولون اغا اکثرهم لا يعقلون. اکثر دلیل دنګر دي. اکثر دلیل سری دنګر خدای ته ولا نبی ادم یې په استعمال دا څنګه چې اکثر دلیل لا يعقلون نه پويږي اخرى ونقشه کې فرق شته کې نشته. اخرى او دا نقشه ورو کې فرق دی. نو ګوره اکثرهم لا يعقلون دنګر کو څارو ته نو مسبق لفظ صحابه دا پر استعمال لا يعقلون نه پويږي آداب ولنه دي خبر ورته کوي. دغه مناسبه دا د عمار ابن یاسر متعلق دي کې وی تمرغ وخورك اور غرير كما تمرغ الدابة لك خرج الغرير. هذا خذيته والدابة لفضل عليه تمقلت في التراب كما تمرغ الدابة فاخبر غوي نجي غدا انت ويا خدا تعرف بيشي او توازن كي او درانا تابعي نتسبق لفضل ذلك استعماله صحابة بشان كده من استعماله کاغذ بالفرض امي كما تمرغ الحمار. خدا یاد دی کنه نو ته تعبیر خو کا لکه ساروی دي څنګه لري دا څه لفظ وای. دا صحابه په شرط کې ولې یو غدا شي وي ابو آدم علیه السلام دا ته وی اني كنت من الظالمين. ته څه وایي چې آدم ظالم دي سره او خپل توازن دی الله تجاري څنګه وای. ته څه وایي چې آدم ظالم دي ولې دا ته من الظالمين وي. نو ګوره دا خو د پیغمبرانو د الله ولا معامله ده. هغه خدای الله په حضور کې بالکل عاجزي کې ځان ته وایي او دا خو د صحابه او د خدای په میاس کې معامله د صحابه الله د صحابه نه کشر نه راپورټ نه ورته وایي یا صحابي په خپل ځان نه نسبت وکړي. اوس عبد الله بن حنظله سوي بنا په حنظله ابو دانیا دی توازن کوي جاري ګناهونه ته مستحضر مطلب چې حنظله منافق شوی ما څنګه خپل معنا د تکړه و نه پکا ګډوډ شوی. نو ګوره صحابه په هر کې د آداب او الفاظ استعمال و نبی ادب الفاظ استعمال و ورپسې شاه ان حمدي زين وان ذم شيء دوی یبل فضوی ان حمدي لما حمد کړي دا څه شي دی لکه دا زين دی چې څو لما حمد کی د مړاول دا مړاول دا صفاتونه ما کیستا به نظر می او لما مضمن ما عیب دی سبحان اذا کوم صفاتونه د ما یې د په باندې نشتا. نو النبي ثابت الله صفات ده اذا حمد څه دی لکه دا ولې لکه چې کوم حمد په کوم صفات وي الله کیستا او مضمن شین دی ولې چې الله مضمن کې ولدي د خدلا نو هغه نشته د عیب په الله کې روباسي او انسان داسې نه دی. د انسان باندې محمد په صفات وي هغه کې ني او مضمن په صفات وي هغه کې وي. هذا لا صفات دي شابه. هذا حديث حسن غريب وبه قال حدثنا عبد الله بن اسحاق الجوهري البصري قال حدثنا ابو زيد صاحب العربي عن شعبة عن داوود بن ابي قال سمعت الشافعي يحدث عن ابي جبير بن ضحاك رضي الله عنه قال كان رجل منا يكون له الاسلام وثلاث بيض ببعض فعسى ان يكره. قال قال فنزلت هذه الايه ولا تنابذوا بالله باغین تنابود وشتل مکاوه خدا هغه عیب القاضی په خپکی او ابو هريره ته پیغمبر ویلو په صفات باغی ما خوشاله ده یا ابو تراب یا سفینه ابته وباسو هغه اپ کې سړی په ګور ما کې دیر جو یا کراو هغه په بعد غاڼه کې ماته سودانو وای ها او به قال حدثنا ابو زيد او هغه سپک نومي خراب نومي
كل نمالها خراب نمنا مالي شابه وبه قال حدثنا ابو سلمة يحيى بن خلف قال حدثنا بشر وفزع داود بن ابي هند عن اسحاق عن ابي جبير بن الضحاك رضي الله عنه نحوه وابو جبير بن الضحاك واخو ثابت بن الضحاك الانصاري رضي الله عنهما. وبه قال حدثنا عبد المحمد قال حدثنا عبد الله بن مستبر بن الريان عن ابي نضرة قال قال ابو سعيد الخدري رضي الله عنه وعنه النبي رسول الله يطيعه بكثير من الامر عنكم قال قال هذا نبيكم صلى الله عليه وسلم يقال لي وخيار وحكمتكم وطعام بكثير من الامر عنكم اي مستاذ بڑے خبر کے اتباع کے خلاف شریعتنا دڑینو فكيف بكم اليوم دوست بس حالي الشريعه خلاف اتباع ما كوي شريعت بعد عمل كوي شباب هذا حديث غريب حسن وصحيح قال علي بن المديني سألت يحيى سعيد القطان مسلم بن ريان فقال ثقة. وبه قال حدثنا علي بن محمد قال حدثنا عبد الله بن جعفر قال حدثنا عبد الله بن دينار بن عمر رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم خطب الناس وفتح مكة فقال يا ايها الناس ان الله قد اضاءكم ربيات الجاهلية صندوقها ربيات أقل أوصاف الجاهلية صار تعازم داخل فقلان أغيب إذا ضربنا كل فيما ضربنا كل كيما الكافران يكون بيا دولة فالناس رجلان رجل بر تقي بر توي فقيل به فالله كريم على الله النبات كريم دي مكرم دي او بالفاجر دي شقي سفير دي دو دخيل خير ذليل بالا الله عذابنا ورقي والناس بنو آدم نقول الدوايا فنيك لا باندي دو افتخار فكافر بكوا نيك باندي وكا خلق بنو آدم وخلق الله آدم من تراب الله دي سوق دي تقدير قال يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل شعر وريق ورقوب توي قبائل قرب توي لا صرف معرفة تفارد بنو فلان بنو فلان ده كلام تفاردني إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير لذا قومية بين السماء خلق افتخارنا فقومية فمشر تنيك من افتخار بيوقع عالم من افتخار بيوقع ويجي بي پیغمبر اولادے میں افتخار پہ ہوگا ٹھیک تھا تو جائیے بتاؤ آغا افتخار اصل کے بیا ہم من حیث النسب مشتا لیکن افتخار من حیث التقوى نہ دے الله الذي ذكرت وتقواه وبره وفسيشا. هذا حديث غريب نعرفه من حديث عبد الله بن دينار عن عمر رضي الله عنهما إلا من هذا الوجه عبد الله بن جعفر بن يسار وزعفه يحب معه وغيره وهو علي المديني. وفي الباب عن ابي هريره وعبد الله بن عباس رضي الله عنه. وبه قال حدثنا البكر بن سالم البغدادي بن عمرو وغيره قال حدثنا يونس بن محمد بن سلام بن ابي مطيع عن قتاده الحسن عن سوره رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال الحسب والمال والكرم والتقوى. هذا حديث حسن غريب صحيح من حديث سمرة رضي الله عنه عن عبد الله بن حديث سلام بن ابي مطيع سورة قاف. وبه قال حدثنا عبد المحمد قال حدثنا يونس بن محمد قال حدثنا شيبان قال حدثنا انس بن مالك رضي الله عنه ان النبي الله صلى الله عليه وسلم قال لا تزوجن فتقول من مسجد حتى يضرب بها رب العزة أدبه فتقول قد قد وعزتك ويوزع بعضها الى بعض. هذا حديث هذا حديث محمد قريب من هذا الوجه. سورة الثانية. وبه قال حدثنا ابن ابي عمر قال حدثنا سفيان عن سلام بن عاصم بن نجد عن ابي وائل رجل من ربيعه قال قدمت المدينة ودخلت على رسول الله صلى الله عليه وسلم وذكرت عنده وفي ذلك فقلت أعوذ بالله أن أكون مثل وقت عادي. تقع عجلك أدابا يوجرقتي وليك ما كيتا يوحي شابا لا توجعها أغطور الأرواد فقالت ما وقت عادي. فقلت على الخبير ما هو تزوج وخبير إنسان تسقط والقريوة يعني زبدي خبردار ما داخل سما تقول فلان نيكونو كل ده درته ما سقط والقريوة لكن سوري بلكا فما قريوة سمعت ما تقول لي جواب ده لخبردار إن عادا لما أفرحت يقعد كلالي بعثت تالي وصري وعليه وليكا دا يمنيوها فجرقاك اللاتا إلا لما كنت واللاتا وجرى ونازل بكر بن معاوية دوستو أنتلا فتقاه الخمر مع رب الشراب مسلم وغنته الجرادتان ودم بيغي وتوبر أولي غنت غنا سرطوي سندرطوي أو جرادا داسي دمي بكي لكذا جراد بيتوكونا لكن دمي جري بيتوكونا ويكنا وي
وته ګړې کړې نو ګوره هغه ولې که خدای ته چې په بیت الله کې خدای ته سوال وکړي د آزاد کړي بلکې هغه شراب او کباب کې مبتلا کې په زنا کې مبتلا کې په جواب په سندرو کې ثم خرج لعب دا وافد يريد جبال مغرى دا په مکه کې ورو دی التوحه بلغت واجب بیت الله لعب غلطه وقال انه مجد لا لم آتك لمريض لتا مريض لا نیم راغلی فأداوي الى غیران ولا لأسير فأفاديه قيدرا لغاية إذا رفقه ومخلاص فاسق عبدك ما كنت مسقيه سيراب كبندن أقبل قوم ما قوم سيراب كما كنت مسقيه واسق مع أبو بكر بن معاوية وذا بكر بن أسر سيراب يشكر له الخمر كذا لدى الخمر شكريش ومن خمر القدر سقاه سقاني فكرتني خايف فرسوا ندوري دي وتروجي صحابات وتروجي فقيل خذ إحداهن يوم كيوارك يوغيبي وارد فاختار السواد بلا طورة من فوق هذا وفي طورة ولا يبقى سبيل أولي أصبحك فقيل له خذ هذا كل سنة طورة مادا ما دا كل سنة تشير لك رمادا ذكر دابا يريني رم ديدان فالقوم بالأسوة دي لا تظلم من عادل أحدا تظلم فيه أو ذكر شو يعني داخل الشريط صوج بيغمبر مبارك لكوي أو ذلك سوي وداخل بيغمبر قولي وذكر لرابي ذكر فيه أنه لم يرسل عليه يا ذكر النبي صلى الله عليه وسلم من الريح إلا قدر هذه الحلقة دا قد بي حلقني تمر بات بالله أوليك وإذ أرسلنا عليهم الريح العقيم عقيم سدوي دي الشعب يعني بعد خدي يريد رش باران كيفشي بعد خدي راضي كيفا دا كوني أشهر دا شيء بكينو شان دامانا ما تذر من شيء أتت عليه إلا جعلته كالرميم والقسيش ورانا وقد روى هذا الحديث غير واحد عن سعيد بن المنذر عن عاصم بن نجدان ابي وائل وحارث بن حسان وغير حارث بن يزيد يروط ويخان او امداد تاكيد شابه وبه قال حدثنا عبد الحميد قال حدثنا زيد بن حباب قال حدثنا سلام بن سليمان عن حبيب بن المنذر قال حدثنا عاصم بن نجدان ابي وائل وحارث بن يزيد البكري رضي الله عنه قال قدمت المدينه ودخلت المسجد فاذا هو قاتل بالناس واذا رايت سود الدخل واذا بلال متقلد سيف دا حضور پاک مبارک جهاد کا کسان لے کر پہنچے لے گا اور بلال متقلد غار کی طرح جو بمكه النبي فقلت ما شاء الله قال يريد في امر ولاده يبعث عمرو بن العاص وجها عبد بن العاص يو جهاد تجيگی جو جهاد صحابہ را منکڑی دی اور تلیو لخکر ورقی و جو طرف تجيگی شباب فذكر الحديث الطولي نحو من حديث سفيان بن عيينة بمعناه ويقال الحارث بن حسان رضي الله عنه سورة الطول وبه قال حدثنا ابو هشام بن رباعي قال حدثنا ابن حسين بن رشد بن قريب عن ابي عن ابن عباس رضي الله عنهما وعنهما عن النبي صلى الله عليه وسلم قال إدبار الطول من ركعتين قبل الفجر وإدبار السجود الركعتين في الطول بيوزي الركعتين بعد الفجر جدوا لقد وقت منذ وإخلاص شيء سجدون مراد من دون الإمام هذا حديث غريب لا نعرفه مرفوعا إلا من هذا الوجه من حديث محمد بن الخزري عن رشد بن قريب سأل محمد بن إسماعيل محمد بن رشد بن قريب أيهما أو قال ما أمره الله برابر بزرف के द्वारा वही क्या पे थोड़ा बराबर दिरुना और मोहम्मद अर्जाह से जमा बनील दरे बलरोना फिर तीन दे وسألت ماذا عبد الله بن عبد الرحمن في منزل ربي لغنا تأخذ باهم ما أقربهما ولكن بقي خده والبسيط كانوا طوال ضعيفات سورة النجم به قال حدثنا ابن أبي عمر قال حدثنا سفيان بن مالك بن بخير طلحة بن مسعود بن عمر عن ابن مسعود رضي الله عنه قال لما بلغ رسول الله صلى الله عليه وسلم سدرة المنتهى قال انتهى إليها ما يعول من الأرض وما ينزل شيخي دخل الكوريزي بلا نشيطين أو ما ينزل من فوق دخل يقول رادلان للراديان فأعطاه الله عنا ثلاثة لم يغل النبي كان قبله فرزت عليه الصلاة خمس مواضيع خواتيم سورة البقرة وغفر لأمته المحمد المال بشكرها يكونون لكبائر ما لم يشركوا بالله شيئا طبعا لا بخي وقال من غير جنس الحقوق مرة مخكوي للإخاء والبسيطة قال ابن مسعود رضي الله عنه إذا سدرة ما يخشى قال سدرة بالسماء السادسة قال سفيان قال سفيان فراش من ذاك وأشار سفيان بيده فرعدها وقال غير مالك بن وقال غير مالك بن مخرج إليها ينتهي أن كل خطر هذا حديث محمد وصحيح وبه قال حدثنا أحمد بن مالك قال حدثنا عباس بن عواد قال حدثنا الشيباني قال سألت زيد بن حبيش عن قوله عز وجل فكان قال قوسين ودنا فقال أخبرني ابن مسعود رضي الله
أن النبي صلى الله عليه وسلم رأى جبريل ويوسف من جناح هذا حديث حسن وصحيح غريب. جبريل من دليل أو الله من دليل. تعارض فذيك. وبه قال حدثنا ابن أبي عمر قال حدثنا سفيان عن مجاهد عن شعبي قال ابن عباس كان رضي الله عنه بعرفة فسأله عن شيء فكفر حتى جاوبته الجبال. فقال ابن عباس رضي الله عنه فسأله عن شيء نسوالك جاء ابن عباس لكعب نديوشي يا كعب ابن عباس نديوشي تقوسو بروية تباري دالا فكبر كعب الله أكبر كعب سوي الله أكبر حتى يجاوبت أبران جيت الله راوت الله دي الله أكبر للغرنو تاسيوي ابن عباس وطوي إن بنو هاشم هم بنو هاشم يو تاسوي كي فخبر نصيو بنو هاشم لكمون يو خبرة تارة تقوسكو نو قريبا دي فزدونا الله أكبر سرا تعجب مكاو يا كتما تقول تقول جواب در كما لما جواب دون تعجب مكاو جلاس بزور الله أكبر بي فقال كعب إن لا قسم رؤيته وكلامه بين محمد صلى الله عليه وسلم وموسى وكلم موسى مرتين ورآه محمد صلى الله عليه وسلم مرتين. كعب بن مالك يقول المني والبسيشة. فقال مسلم فتحدث عن عائشة رضي الله عنها فقال رأى محمد ربه فقال لقد تكلمت بشيء قبله شعري ويختمع وتودريدنا ولما وجه عائشة منكرة لك أنا شابتي قلت روينا ثم قرأت يعني أمهلي مهلة لصبر التوبة ثم قرأت لقد رأى من آيات ربه الكبرى فقال أين يذهب بك جبريل من أخبرك أن محمد آلفه كتب شيء من معدة ما بين لتقى أبو الولد شابتي أو يعلم الخمس الذي قال الله إن الله عند من مصادر من نزل الغيث وقد أعطى الكريدة ولكنه رأى جبريل لم يره في صورة إلا ولديه جبريل رؤيته من كان نشتا دا دلیل پر نفی رؤیت الله ولی کر دے ہاں مرتنا عن سدة الموت دلیل شو اتیر شوی دی کہ لا يدركه الابصار ما جوابنا بلیاتی دی کنا پر پس جواب له 600 جناح قد سد الافق فقد روى داود بن ابي استنباط دے تاریخ بلا رہا لا تدركه معنا نہیں پر رؤیت ترا ما جوابنا کڑی کرتا شابه وقد روى داود بن ابي من الشافعي مسروق بن عائشة رضي الله عنها عن النبي صلى الله عليه وسلم وهذا الحديث وحديث داود اقصر من حديث مجاهد وبه قال حدثنا محمد بن عمرو بن كعب بن صفوان الثقفي قال حدثنا يحيى بن كثير العنبري قال حدثنا سلمة بن جعفر عن حاجب بن عباس نكرت عن عباس رضي الله عنه قال محمد ربه قلت ليس الله يقول ابن عباس قائل كعب قائل شابه لا تدركون الابصار كذا رؤيت بستر قلنا لياتي يا خدایات مسبع دے فضل او فضل کے نا مراد کا مراد کبھی او تصور والا نہ ہے یاد نہیں کرنا تو بس اشارہ لا تدركون الابصار ويدركون الابصار قال ويا كذا تجلى بنوره كم واكره اذا تجلى بنوره الذي هو نوره شیخ قلت تجلیو کی لکه موسی علیہ السلام ته چې پتور کې کړه ورو به څوک نشي لیدلی دا په کې په دې معنا وقد رآه محمد ربه مرتين ورپسې اشاره هذا حديث حسن غريب ومن ابن عباس فانا لا تدركه الابصار وما لا تدركه زمانا كلمه يا اصل العموم ليس غير لك عموم الصد دا مصالح كليه نه ټول نظرونه نشي او یا ادراک جدا شي دی او جدا شي دی مدد ویلو او یا لا تدركه په دې دنیا کې دې عالم کې او په بل کې او جنات کې به موږ وینو او کله باندې معبد سوالونه کوي چې مالي په جانب کې او فلان مدا سوالونه په جنات کې څنګه کوي نو قياس دې عالم باغ عالم مکه ها وبه قال حدثنا سعيد بن يحيى بن سعيد الأموي قال حدثنا ابي قال حدثنا محمد بن عمرو بن ابي سلمة عن عباس رضي الله عنه قال في قول الله ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى فأوحينا إليه مراد أخذ جبريل فأوحى إلى عبده وبيع ضمير الله تعالى کے نو متبادر عبده مراد عبد الله نو أوحى إلى عبده چې کوه متبادر نو څوک مراد دی الله دې مراد دی جبريل نه او تعبیر کې چې جبريل وحي وکړه الله بنده تما اوحى څومره به تعبیر وکړي ورپسې زمانہ فكان قال موسى قال ابن عباس رضي الله عنه قد رأى رسول الله عليه وسلم على حديث وسلم وبه قال حدثنا عبد المحمد قال حدثنا عبد الرزاق بن ابي نسبة وابن عامر بن اسرائيل عن سماك بن حرب عن قرطان بن عباس رضي الله عنه قال ما كتب المغرب ما قال الله بالحق على حديث ما تتوي كان ورپسې
وبه قال حدثنا محمود بن غيلان قال حدثنا وكيع يزيد بن هارون عن يزيد بن ابراهيم التستوري عن قتادة بن عبد الله كشقيق قال قلت لابي ذر رضي الله عنه لو ادركت النبي صلى الله عليه وسلم لسالته فقال عما كنت تساله. أسأله هل رأى محمد صلى الله عليه وسلم ربه قال ما هو يتقول فقال نور أنا أراه. نقول تدري سبب كم احتمال يوضع نور أنا من أين يا كيف أراه يا نوراني أراه سجد لك نوراني أراه شابسي. وبه قال حدثنا عبد الحميد قال حدثنا عبيد الله بن ابي نسبة عن اسرائيل عن ابي اسحاق عن الرحمن بن يزيد عن عبد الله رضي الله عنه ما كذب الفؤاد ما رأى قال رسول الله صلى الله عليه وسلم جبريل في رفع بالقلب ما بين السماء والارض هذا حديث حسن صحيح. وبه قال حدثنا عبد عثمان ابو عثمان البصري قال حدثنا ابو عاصم زكريا بن سبع عن بن دينار عن عطيان بن عباس رضي الله عنه الذين يجتنبون كبائر الاثم والفواحش الا لما قال النبي صلى الله عليه وسلم ان تغفر الله وتغفر الجنه وان يغفر لك الا الما. هذا حديث حسن صحيح قريب عنكم الا من حديث زكريا بن سبع سوره البقره. وبه قال حدثنا علي بن محمد قال حدثنا علي بن مسلم ان بشر ابراهيم النبي وبين ابن مسعود رضي الله عنه قال بينما نحن مع رسول الله صلى الله عليه وسلم منا انشق القبر في القديم في القدر من وراء الجبل وفي القدر دونه فقال لنا رسول الله صلى الله عليه وسلم اشهد يعني يقول أو يادار في جبل بالقبيس نمح كمنادا بدأ دمنا لما جيبوا قالوا دمنا من سكذا يوفى سيدي يعني اقتربت الساعة وانشق القمر وهذا حديث حسن صحيح. وبه قال حدثنا ابو محمد قال حدثنا عبد الرزاق عن بين قتادة عن انس رضي الله عنه قال سأله وكذا النبي صلى الله عليه وسلم آية وانشق القمر هكذا مرتين وحدثت آية اقتربت الساعة وانشق القمر إلى قوله سحر مسلم يقول دائما هذا حديث حسن صحيح. وبه قال حدثنا ابن ابي وبه قال حدثنا ابن ابي عمر قال حدثنا سفيان عن ابي نجير مجاهد عن ابي معمر عن ابن مسعود رضي الله عنه قال انشق القمر على عهد رسول الله صلى الله عليه وسلم فقال النبي صلى الله عليه وسلم اشهد على حديث محمد صحيح. وبه قال حدثنا محمود بن غيلان قال حدثنا ابو داود عن شعبة عن مجاهد عن ابن عمر رضي الله عنه قال انفرق القمر على عهد رسول الله صلى الله عليه وسلم وقال رسول الله صلى الله عليه وسلم اشهد على حديث محمد صحيح. وبه قال حدثنا عبد المحمد قال حدثنا محمد بن كثير قال حدثنا سليمان بن كثير عن حسين بن محمد بن جبير بن مطعم عن النبي رضي الله عنه قال انشق القمر على عهد رسول الله صلى الله عليه وسلم حتى صار فرقتين على هذا الجبل وعلى هذا الجبل فقالوا سحرنا محمود فقال بعضهم ان كان سحرنا فما يستطيعون ان يسحرنا كله فقدره. وقد روى محمد الحديث عن حسين بن جبير بن محمد بن جبير بن مطعم عن ابي عجل بن جبير بن مطعم رضي الله عنه نحوه. وبه قال حدثنا ابو بكر وابو بكر الكندار قال حدثنا وكيع عن سفيان عن زيد بن اسماعيل عن محمد بن عباس بن جابر المخزومي عن ابي هريره رضي الله عنه قال جاء مشرك قريش يخاصمون رسول الله صلى الله عليه وسلم في القدر فنزل يوم يصبون في النار على وجوده والسفر ان كل شيء خلقناه بقدر هذا حديث حسن وصحيح. سوره الرحمن. وبه قال حدثنا عبد الرحمن بن وعد المسلم قال حدثنا وليد بن مسلم عن زهير بن محمد عن محمد بن المنكدر عن جابر رضي الله عنه قال خرج رسول الله صلى الله عليه وسلم على صهيب بن علي سوره الرحمن انه الى اخر فسكته فقال لقد قطع عن الجن ليس الجن فكان احسن مردودا من القلوب. ما ذكروا قد قال جبرائيل المدين قلت فبأي آلاء ربكما تكذبان أغيب الله بشيء من نعمك ربنا يا ربنا نكذب فلك الحمد من تكذيب لك. هذا حديث غريب لا نافل من وليد بن مسلم زهير بن محمدنا زهير بن مطهر التجابة. قال أحمد بن محمد كان زهير بن محمد الذي وقع في الشام هو الذي رواه الذي وقع في الشام ده الذي أغت العراق في روايته أجداك العراق ولا أجداك أغنو محمد بن زهير كيف وشافك التقليد كله كان ولدنا فقربوا اسمه يعني لما يرون عنه وسمعت محمد بن اسماعيل يقول هذا الشام يرون زهير محمد بن عكيل ولا يقولون عنه حديث مخالفة. سورة الواقعة